दुरूद हज़ारा। ये दुरूद पाक हज़ारा के नाम से मशहूर है। जो शख्स इस दुरूद पाक को रोज़ाना सुबह और शाम सिर्फ 100 मरतबा पढ़ ले या सुन ले तो अल्लाह करीम इसकी बरकत से 10 लाख मरतबा दुरूद पाक पढ़ने का सवाब भी अता फरमाता है और तमाम मुसीबतों और तकलीफ़ों से भी निजात अता फरमाता है। ये दुरूद पाक रिज़्क में इजाफा, कारोबार में तरक्की के लिए भी बेहद मुफीद और एक निहायत मुजर्रब वजीफा है। जो शख्स रोजाना सुबह और शाम इस दुरूद पाक को सिर्फ 100 मरतबा सुन लेता है, अल्लाह करीम उसके रिज़्क में और कारोबार में इतना इजाफा फरमा देता है कि उसके पास दुनिया की किसी चीज की कमी नहीं रहती। हम इंशाअल्लाह ताला इस दुरूद पाक को 100 मरतबा ही पढ़ेंगे। आपसे गुजारिश है कि हमारा साथ दीजिए, हमारी वीडियो को लाइक फरमाएं और 100 मरतबा आपने हमारे साथ इसको पढ़ना भी है और सुनना भी है। इंशाअल्लाह अल्लाह करीम से जो भी मांगेंगे वो इसकी बरकत से जरूर अता फरमाएगा। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद व अला आलि मुहम्मदिन बिअददि कुल्लि ज़र्रतिन मिअत अल्फ मर्रा मिअत अल्फ मर्रतिन व बारिक व सल्लिम। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद व अला आलि मुहम्मदिन बिअददि कुल्लि ज़र्रतिन मिअत अल्फ मर्रा मिअत अल्फ मर्रतिन व बारिक व सल्लिम। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन बिअददि कुल्लि ज़र्रतिन मिअत अल्फ मर्रतिन व बारिक व सल्लिम। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद व अला आलि मुहम्मदिन बिअददि कुल्लि ज़र्रतिन मिअत अल्फ मर्रा मिअत अल्फ मर्रतिन व बारिक व सल्लिम। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद व अला आलि मुहम्मदिन बिअददि कुल्लि ज़र्रतिन मिअत अल्फ मर्रा मिअत अल्फ मर्रतिन व बारिक व सल्लिम। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन बिअददि कुल्लि ज़र्रतिन मिअत अल्फ मर्रतिन व बारिक व सल्लिम। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद
وعلى آل محمد بعدد كل ذرة 100,000 مرة 100,000 مرة وبارك وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد بعدد كل ذرة 100,000 مرة 100,000 مرة وبارك وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد بعدد كل ذرة 100,000 مرة وبارك وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد بعدد كل ذرة 100,000 مرة 100,000 مرة وبارك وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد بعدد كل ذرة 100,000 مرة 100,000 مرة وبارك وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد بعدد كل ذرة 100,000 مرة وبارك وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد بعدد كل ذرة 100,000 مرة 100,000 مرة وبارك وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد بعدد كل ذرة 100,000 مرة 100,000 مرة وبارك وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد بعدد كل ذرة 100,000
كل ذرة 100,000 مرة 100,000 مرة وبارك وسلم اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد بعدد كل ذرة 100,000 مرة 100,000 مرة وبارك وسلم اللهم صل على محمد وعلى آل محمد بعدد كل ذرة 100,000 مرة وبارك وسلم اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد بعدد كل ذرة 100,000 مرة 100,000 مرة وبارك وسلم اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد بعدد كل ذرة 100,000 مرة 100,000 مرة وبارك وسلم اللهم صل على محمد وعلى آل محمد بعدد كل ذرة 100,000 مرة وبارك وسلم اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد بعدد كل ذرة 100,000 مرة 100,000 مرة وبارك وسلم اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد بعدد كل ذرة 100,000 مرة 100,000 مرة وبارك وسلم اللهم صل على محمد وعلى آل محمد بعدد كل ذرة 100,000 مرة وبارك وسلم
مرة 100,000 مرة وبارك وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد بعدد كل ذرة 100,000 مرة 100,000 مرة وبارك وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد بعدد كل ذرة 100,000 مرة وبارك وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد بعدد كل ذرة 100,000 مرة 100,000 مرة وبارك وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد بعدد كل ذرة 100,000 مرة 100,000 مرة وبارك وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد بعدد كل ذرة 100,000 مرة وبارك وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد بعدد كل ذرة 100,000 مرة 100,000 مرة وبارك وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد بعدد كل ذرة 100,000 مرة 100,000 مرة وبارك وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد بعدد كل ذرة 100,000 مرة وبارك وسلم. اللهم صل على
وعلى آل محمد بعدد كل ذرة 100,000 مرة 100,000 مرة وبارك وسلم اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد بعدد كل ذرة 100,000 مرة 100,000 مرة وبارك وسلم اللهم صل على محمد وعلى آل محمد بعدد كل ذرة 100,000 مرة وبارك وسلم اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد بعدد كل ذرة 100,000 مرة 100,000 مرة وبارك وسلم اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد بعدد كل ذرة 100,000 مرة 100,000 مرة وبارك وسلم اللهم صل على محمد وعلى آل محمد بعدد كل ذرة 100,000 مرة وبارك وسلم اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد بعدد كل ذرة 100,000 مرة 100,000 مرة وبارك وسلم اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد بعدد كل ذرة 100,000 مرة 100,000 مرة وبارك وسلم اللهم صل على محمد وعلى آل محمد بعدد كل ذرة 100,000
مرة 100,000 مرة وبارك وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد بعدد كل ذرة 100,000 مرة 100,000 مرة وبارك وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد بعدد كل ذرة 100,000 مرة وبارك وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد بعدد كل ذرة 100,000 مرة 100,000 مرة وبارك وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد بعدد كل ذرة 100,000 مرة 100,000 مرة وبارك وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد بعدد كل ذرة 100,000 مرة وبارك وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد بعدد كل ذرة 100,000 مرة 100,000 مرة وبارك وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد بعدد كل ذرة 100,000 مرة 100,000 مرة وبارك وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد بعدد كل ذرة 100,000 مرة وبارك وسلم. اللهم صل على
وعلى آل محمد بعدد كل ذرة 100,000 مرة 100,000 مرة وبارك وسلم اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد بعدد كل ذرة 100,000 مرة 100,000 مرة وبارك وسلم اللهم صل على محمد وعلى آل محمد بعدد كل ذرة 100,000 مرة وبارك وسلم اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد بعدد كل ذرة 100,000 مرة 100,000 مرة وبارك وسلم اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد بعدد كل ذرة 100,000 مرة 100,000 مرة وبارك وسلم اللهم صل على محمد وعلى آل محمد بعدد كل ذرة 100,000 مرة وبارك وسلم اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد بعدد كل ذرة 100,000 مرة 100,000 مرة وبارك وسلم اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد بعدد كل ذرة 100,000 مرة 100,000 مرة وبارك وسلم اللهم صل على محمد وعلى آل محمد بعدد كل ذرة 100,000
كل ذرة 100,000 مرة 100,000 مرة وبارك وسلم اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد بعدد كل ذرة 100,000 مرة 100,000 مرة وبارك وسلم اللهم صل على محمد وعلى آل محمد بعدد كل ذرة 100,000 مرة وبارك وسلم اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد بعدد كل ذرة 100,000 مرة 100,000 مرة وبارك وسلم اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد بعدد كل ذرة 100,000 مرة 100,000 مرة وبارك وسلم اللهم صل على محمد وعلى آل محمد بعدد كل ذرة 100,000 مرة وبارك وسلم اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد بعدد كل ذرة 100,000 مرة 100,000 مرة وبارك وسلم اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد بعدد كل ذرة 100,000 مرة 100,000 مرة وبارك وسلم اللهم صل على محمد وعلى آل محمد بعدد كل ذرة 100,000 مرة وبارك وسلم
وعلى آل محمد بعدد كل ذرة 100,000 مرة 100,000 مرة وبارك وسلم اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد بعدد كل ذرة 100,000 مرة 100,000 مرة وبارك وسلم اللهم صل على محمد وعلى آل محمد بعدد كل ذرة 100,000 مرة وبارك وسلم اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد بعدد كل ذرة 100,000 مرة 100,000 مرة وبارك وسلم اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد بعدد كل ذرة 100,000 مرة 100,000 مرة وبارك وسلم اللهم صل على محمد وعلى آل محمد بعدد كل ذرة